و میر حمل کلمتی ءِ کردار وتی جاگہ کہ آ دیمپانی آ وڑا قبضہ نہ بوتا، بلے قبضہ کنگ ءِ کوشش بوتا، پرچہ کہ آ تیاب دپی علاقہ ہندوستان ءِ، جی۔ پرتگیزانی کنٹرول ءَ بوتا، آہاں پدا ادا لوٹتا۔ ای تاریخ ءَ چہ وڑ گندے و خاص کر مکران ءِ حوالہ ءَ پرتگیزانی۔ جی۔ جی، جی۔ بالکل۔ تو ای چونکہ ما گوشن کہ عرب پیریڈ کہ ہلاس بیتا تو آئی ءَ پدا چیزے ٹائم اے مئے علاقہ غزنوی خاندان نے، محمود غزنوی اور آئی ءِ ہما کہ آل اولاد ات، آئی انڈر ءَ ات۔ تو مکران ہم آئی انڈر ءَ ات۔ اور پدا غزنوی، رندا غوری خاندان اور مختلف ہما ٹرکو منگول ٹرائبس اتاں۔ آئیں چیا۔ تو ای بائی 1450 عیسوی ءِ آس پاس نے۔ تو اے ادا مار وتی بلوچی فوکلورک سورسز ءَ دگر اش معلوم بی کہ بلوچ ءِ ہمک 44 بولک اساں، مزنیں تعداد بلوچ کہ استیں مکران ءَ آختگ نشتگاں اور ادا اش گوستگاں نی سہی۔ تو ہمے حوالہ ءَ گوں آ کہ کلمتی ٹرائب بیتا، آ کہ ساری ءَ ہوت ءِ بہر بیتا۔ ہاں، ہوت بوتا۔ ٹھیک ہے؟ اور ادا اے مکران ءِ بنیادی، بلوچیں تا بنیادی حکمران مکران ءِ ہوت بیتگ، ادا مسترین ءِ ہما کہ سربردہ یا سرکردہ ہوت بیتگ۔ جی۔ تو آہانی یک چنے برانچ ات ہما ٹائم ءَ، پدا اے وت مزن بیتا۔ تو ایشانی کستیں اے کوسٹل بیلٹ، تاں چہ جیونی اور چابہار اش گپت اور تاں ٹھٹہ تک۔ اے کوسٹل بیلٹ، یکے تو اے مائیگریٹ کنگ اتاں اے کوسٹ اش، یعنی الانگ this cost, اور اے کوسٹ ہر جگہ آنی سیٹلمنٹ بیتا۔ تو ایشاں کوسٹل آ روٹر بھی ایشاں کنٹرول کو۔ اور آ کہ بحری رستہ، آ کہ دریا ءِ راہ گزر، آئی ءَ بھی ایشاں کنٹرول کتا۔ جی۔ ایشان پدا پیسیفائی کنگ واسطہ بلوچاں اور کلمتیاں تو آ کہ ہرمز ءِ حاکم بیتا، جی۔ کنگ آف ہرمز، ہما کہ پرشین گلف ءِ، ماؤتھ آف پرشین گلف کستے آئی دہانگ ءِ سرا یک جزیرہ ہیں ہرمز ءِ۔ تو آئی ءِ کہ حاکم بیتا، آئی ءَ ایشیں واسطہ یکے کستیں شما گوشے کہ نذرانہ ءِ یا یکے شما گوشے کہ سبسڈی ءِ۔ ہاں، اے کتا کہ اے آئی ءِ ٹریڈ ءَ ڈسٹرب نہ کنا۔ ڈسٹرب نہ کنا۔ پتہ چستا کہ ہرمز ءِ ٹوٹل انکم کہ استے، آ ٹریڈ ءَ شاتا نا۔ اچھا، ٹریڈ ءَ شاتا۔ اسپیشلی ہما سی بانڈ۔ وقتا بھی شما چارے کہ ورلڈ ءِ تقریباً آلموسٹ مور دین 30% آئل ہے، آ اسٹریٹ آف ہرمز اش گوزی۔ You know? تو ہما دورہ بھی ہے، تو آئی ءَ شاں داتا۔ پرچوگیز کہ ادا آتگاں 1505 عیسوی ءَ، ٹھیک ہے، 1505 اے ڈی ءَ، انڈر جنرل الفانسو ڈی البوکرکی، البوکرکی گوشاں آئی ءَ، کہ آئی انڈر آتا۔ اولا واسکو ڈی گاما آتا، آئی ءَ چون راہ پچ کرتا، پدا اے البوکرکی آتا۔ ڈاکٹر صاحب، گپ دپا شاد با، یک فون ہے، فون دارم چارے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ کٹ ہو گیا۔ اچھا، گپا سر برجا بدار۔ جی۔ تو 1505 ءِ آس پاس کہ استیں آتا، تو آئی ءَ ہرمز سرا ساری ءَ قبضہ کو۔ ہرمز سرا قبضہ کو اور آئی ءَ شرندا کہ استیں، آئی ءَ چونکہ شما گوشتا انڈیا ءِ اور مئے پرشین گلف ءِ کوسٹ لائن نے، مسقط بھی آں قبضہ کو اور آستہ آستہ گرگ شروع کرتا۔ تو آہاں را ہما کوہنیں وزیر بیتگاں، چیزاں گوشتا کہ بھئی ادا اے قوم بلوچ انت، اے باز زوراور انت۔ اور ایشاں کہ استیں شمارا ما سبسڈی دئیگی نہ تو اے شما ٹریڈ میں ڈسٹرب بی۔ پدا سر فون آ گئے۔ پلیز۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔